تماشاوان گوشتار ما هر جا برنامه تاریخ ما را انو دمش ما و هر دمش ما وش قوناخ به قوناخ ما گرنه قوناخ ما نو هفته نافچه وانی چلدرانو کو کلای کوک آغای به نامو ونگا و کینا جی دلشا ما گو بحث کوک آغای و دلشا بکر بحث زندانا بکر بحث نه هرمی بکر و بحث تاریخ ناجا بکر کرم کریم ما پیاش گوشتار ما هر جه منکا دورمه کلای کوک آغای دگیرنه ما باش سانه کو ساسر هشتیسنایی نده تیا میره که ازدی است و میره که تیه کرده است چالدران وانی را دست بکن و حتی قصر اسحاق پاشای بازد حرم کوهیرا بن کنترل جیده ده ایدن میده نا کلازی آوان کن و نا کلا راستی سر کارای که یو پاره ده آوان بیا پی جیده زی کوی کو به حیبت استو ورنی جیده مزلی استی نا کلا که زعف هیرا بیا حیان روژی ما زعف جی خالی بیا ده سی جا تیده خرپی رجی نیمنده چند چی منده ای چیارا هن زندان جی زی مقاند کوزانن 50 متره درگه 8 متره هیره و 2 وده جی استی وقتی که حکمرانی کنه دست کینای جی دلشا نو حرم ده وقتی که عثمانی حکمرانی کنه دمی که حکمرانی اسلامیت یا ولا بنا ضعف جی مرده حکمرانی کنه جینی تای حکمرانی کنه تیازی دلشا که نا حرم ده حکمرانی کنه ضعف مردما انسانا باله اینا انجانو چرا باله اینا انجانو حکمرانی که با عدلا سمده کو ایکو ظلم و تعدا نو حرم در رو کرده و رو ارمنا بکر و این ایشت زندان ضعف جی واهیر رو جینیا و دومانا رو توتا و جی اوزی همازی نو حرم ده وقتی که وانه دزک کوک آغای آنزی دزک دلشا همازی شار حرمت دانو جه و بحرمت یانا ویر شار یانو نا منطقه نا جا حرما زیارت کنو و حرمت خو نشان دلشاه زیدانی انوزی انکتوتی کو رندک بی ما واش مادر پارب که ما گون کاب فتلن راستی جورده کاولی کو نا دذکر منده و مل ما چپتا چی کو منده ما گو هدیه دی چی کو مادر ما گو شما در پاره کرد کرم کرد گوشتار ما هر جه منکا دورمه دزک کوک آغای ده فتلینه نا دزک ونی کوک آغا آوان بکر و خورا تاریخ جازی و ویرانه جازی چی تیا ببی وقتی که ما تیا گرانه و مذبطه ما دسته و شاری که تا جوانو وانی که نا دزک وقتی که آوان ببو خورا چی کانی ببی سمدی که بی خرپی نا دزک وقتی که میره ازدیا کوک آغا نا دزک آوان بکر و تیا خورا کام بیو حتی هنه تاریخ شناسی وانه حیان دم ورار تیا دم خالد یازی شنو ما اگر سر کوک آغا ساسر هشتیه سنایی نده دم دولت عثمانی وقتی که نا منطقه ده حکمرانی کنو میرکتی کوک آغای چاردیران وانی را حتان قصر بازت آگری حکمرانی خو نا منطقه پیله ده حکمرانی کنو کوک آغا وقتی که تیا نا کلای خو نا دزک خو آوان کنو منطقه که ضعف هیراگینا چه حیف که هیا روژی مانیا مضعف جی تال بیو ویرانه بیو
دبند حکمرانی جی ده شار کوجیو شار کرد شار ازدی و شار ارمن بن میرکتی جی ده به عدل جوایش خو بردو و تیا ده نا بن میرکتی ده چی کو بال ما انجن و وقتی کو حکمرانی کنا دست چینای کوک آغای دلشا او زحف بال ما انجن و هم به عدل حکمرانی کنا هم زی کام تعدا رو توتا و جینیا بکرو اجزان زندان تیا نا جور کلا دزی زندان استو نا کلا راسی سر کمر کو گردی ده کرای کپیل ده هامی آوان کردن پیما دزی کوی کو برز استو ملی ما راست نجدی 2 کیلومتری دوی قبک استا نا دو دزی دی هیره مزل کانی استه گور تاریخ شناسا وانی نی مزل مای پیه کوک آغای کو سمد کو حرمت جی مای پی جی ریستو سمد اینه مزل که گردی براسته چه حیف کی سر اینه ده کتابه چنی مانه اشکنه واجه مایو پی جی با اگر سر تیای دزی زف چی ما دست نمانده تیده بی خربی تال بی جور جی ده زی زندانه استه حتی جری دزی زی برجا دمنده و که بینی نا کلا را زف چی نمندو شار کو نا حرم د جوان وان وقتی کو نا کلا اوان بیا کلای کا زف پیله و گرده بیا حرم کو هیرا دا هم یا وراشتنی چه حیف کی تنه جای کو سر کراده سر نای زناری دا اوان بیو هنی ویرانه هنی چی منده ما گوینه نکا وجه جور بموجن شما که کوک آغای سه کردو و سه بیو کینا جی دلچا نا حرم ده سبیا شار حرمی در حق جا ده سبوانو ما گو شما در پاره کرم مانکا دورمه دزک دگیرن راستی دزک جای کو زنار کو تدا آوان بیا سرجا زهب به هیبتو سرجا ده هنه وراشتن کو ای دمیرا راسی ما استه سمد کو کرا کندا و تیا زندان کو همو وراشتش مکان ده کو زانن 5 متری درگو 8 متری زهیرابونی زندانی استا و دوی صحابزی اوده زندانی استه نه اوده ده وقتی که حکمرانی کنه دست چینای کوک آغای دلشا خان سمد توتا و جینیا زف هولدانا کو شار روینه تعدانه کرو کام که بنه حکمدارینه ده جوانو چه ازدی چه ارمن چه کرد تنار به عدل حکمرانی کنه کام که توتا و دومانا و جینیا رز تعدای بکرده آرده اشته نازندانا حتی توبه نکرده حتی شاشی خوران نگیره ای نازندانی را برا نده سمد کو دلشا خان انا به عدل حکمرانی کردو نام منطقه و ده کام کو جوانو هم ازی حرمت دانو دلشا خان و یعنی نا حرم ده زیارت نا کلا کنو حرمت خو نشان جادانو چند سای سر کو نا منطقه ده شار کو جوانو هم ازیانو حرمت خو و انو حرم منطقه زیارت کن و حرمت خود دانو دلشا خان انو زی آنکتوتی کو زعف رندو چر رندو وقتی کو حکمرانی عثمانی نام منطقه ده کن و میرکتی کرده ده هم ایکو حکمرانی کن زعف اینه مرده جینی زعف کمی آجو کرا بین میرکتی ازدیتیا ده دلشا خان جای کو زعف برزگینا و روپل تاریخ مار جای کو هیرا و جای کو رندو چای کو سارا برزی کا انوانک توکسی مواش تشما در پاره
سر دزک کوک آقای دگیرن هرچی قاس مواج دزک کوک آقای آوان کردازی میره که ازدیا و کرد بازی هرمی کو پیل دازی تأثیر هو کرد و بنه میرکتی جی ده هرچی قاس ارمن و کردی زی بجی نامه دلشاه خان نامه کیناجی کوتو ونی کوک آقای اوزی سمده کو دومانی و جدی محفظه کرده نیوردو جوی نره تعداب کرد. مانکا زاره دزکه دا وقتی کو گیرنه شیکو راسه ما نا کرای که یو پاره و ضعف جی به دستا بکده کو زحمت نه زی پاپوکا وراشته تیا و جنو زی محسنک سمده کو او ذخیره خو محفظه بکره حتی ملو راست ازی زی زندانا کنده اوده این استه خورم آوات بی 50 درگی متر هیرابونی جیو و 8 متر درگبونی جیو دویا سوده جی استه اوده زندانی تروانه نازی به متر سر دزکره حتانی به متر مردم خو باردن و حتان شنو جور به کده کو گران به کده کو زحمت همو وراشتشی و حتی روجی ما همو جور ده چی کو همه وراشتشی چه حیف کی رجیه طالبی خرابی نرس روجی ما چی کو کمر و ساغلم ده همو وراشتشی همو نقرنای شی راسی روجی ما راستی ما وقتی کو سرنا کمر ده سرنا کرا گرده ده گیرنه چی کو ای دمی را راسی روجی ما هر چقاس تیک بزی هر چقاس کمی بزی انوزی ساربرزی که میرکتی کردانو کو یعنی چی این رامنده هر چقاس جگرایش کو وش ارخولوخی تیا نگوریزی مازان دمو نزدیده ده حافظه کرداده ده عقل اینه دزی همه یعنی تیا زیارت کنه یعنی حرمت خو نشان کوک آقای و کیناجی دلشاه خان دانه ما به اینی ساربرز بنه با اینی هستانی وشا ماشما در پاره کنه ما گو نکا بفتلن چیه بینی ما گو بموج نشیم مانکا سر دزک کوک آقای ده کوبن کوی آرکلی ده آوان بیا جا هات استراتژی و هات بازرگانی از جای که زحف مهمه ده آوان بیا کوک آقا نجدی ده سر میرکتی کوی ایرا ورازین تیا میرکتی کوی ازدیا ورازین وقتی که 1750 و 1780 ده میان برانه تاریخا ده عثمانی فرمان ازدیا و جن وانو ازدی کو و میان هردان مترک بکری آنزی و دین خو آنزی اول خو ببدلنه ببه مسلمان ازدی ضعفین اتیا نیمتقی مجبور وین کنه و ولات خورا ترکی ولات بنه شونه هنه ازدی زیوان ماب هزار سرانه سر نای حرمی ده سر هر دو باب و کالان خود جویانه مانش کنه ولات خود ترک بکره وانه ماگو بفک ببن مسلمان زار خورا ماگو ازدی بن هنزی نام منطقه دمانان حرم خود ترک نکنه وقتی که عثمانی دست سر تیای کنو حکمرانی میرکتی که کاغای نزی ونی بنا هدی مانکا جای کو خیلی وش و رندک دوندرته جوری دزکه ده جوری کلا ده جوهر و برز ده بنی کوی آرکلی ده سر نا کلا ده او دم را چی کو ورازی زی سارنجا هن نمونه نقجی است راستی حتی جوری ده زی اوده است تیا هن دمو نجدیه ده بزانبون اکو روزرد گرانی همه تحریفات کردو
دم عثمانی دا وقتی که تیا تالان کنه ایزی تحریفاتی که گرد و پیل کنه نا کلا را ضعف چیانه رسوما چیه که مجاو مضبوط تا کرا ده کمر ده سیه ده همو وراشتنی ای رس روجی ما زی سارنجی او زی داپو زی زندانه حتی ملی ما راست ازی زی قوبکا استی ما گوش سر این ازی بحث بکر نزدی تیای 2 کیلومتر دور ده دوی قوبکا استا تروان نکروپولیک و مزل کهان ازی نو هرم وجا گردای جو بینیو که خورا ایکو تیا مرنه نا کلا ده اوجا یعنی دفن کردن ما قاند کوزانه گور وطنازی ما پی کو کاغایزی اوجا همه دفن کردنی 1750 سایه 1800 عثمانی هنه به زوردستیه هنه تعدار و ازدیا کنو نی ولاتی ترک کنشنه ایکو تیا زمانه به زورداری دولت عثمانی دین خو ورننه بدلنه بن مسلمانی در حق نا کلا ده ماشکنه نکاین نواجه حتی جور دزی نا کلا رازی کاولی ویرانه منده مگوین ازی به موجنشما هدی بفتله راستی نام اعتقاد این را ضعف چی ویرانه بیه نه دست کلا منده نه کلا را هر روز ما چی کو دست ما نشانش ما بده چنی سمد کو سر و جگرایش و ارقلوخی نگوری چی زلال ما دست راستی کمی ایکو حرم د جوان شار کوماین را موسی هنزی کو وقتی کو ما جگرایش کرد د پل تاریخ د چی ما دست ماش ما در پاره کنه ما هی کنه سر جا د جگرایش و شورنده کی به معلومات زلالی به مازیش ما در پاره کرد مانی که دورمه دزک کو کاغای دفتله نه نا دزکر راستی ضعف چی نمنده به وایرتی را ضعف نبی خربی تالوی خرابی چهیف کی وقتی که ماوینان زار ما سوجه نه نو هرم ده ضعف جی رای سمد کو چی آواهی بینی بی ضرر دو انی آواهی چی تاریخی لاین هرهن چی پای رامنده زی کنبت آمه براشتشی سمد چی آمه براشتشی راستی مانه زانه سمد کو سر اینه ده کتابه و نوشته چنی مانش کنه چیو زلال واجه لحت ملی ما چپی و حتی راستی ده کنبتی هسته راستی انا ضعف جا بیا زی خربا کنبت جور جا رجیه و همیا وار انا ما ملی چپی همه پای رو تنه کلا رازی راستی ضعف نه دسی من بینه چی کو کرا ده همه بی وراشتشی چی ساغلم و مضبوطی من بی ده برجیزی ضعف نه تعریف ببینه نیام سر روی عردی ده نه من بی تنه چی کو کرا ده همه بی کنایش ای من بی دورمی نا کلا ده بی وایرتی را حتی روز ما چی هولی چی وشی ضعف نه همه تالان کردن تنه چند کمری کرای پای را مندی ای کوبه بی ماشما در پاره کر راستی نا هرمی ده نا کلا را سارنجی ببی حفظی و زندانی ببی و هین مزلی گورستانی ببی و که بینی چی نمند بی تماشاوان گوشتار مهرجه ما 9 هفته زیامی پینی برنامه خو 9 هفته ما بحث
dizeke kok ağay û kenacî dilşaxan kerd ma hêvîkenê bername ma weşê şmaşi heta warê kobîn heta qonaxê kobîn ve manê di xêr û weşiye de bi xatirê şima.